آئي هاء ڳوٺ معنيٰ يا سڪون. نه شور، نه گاڏين جا آواز، نه پان پان پين پين، ڪجهه به نه. بس سڪون، وڻن جي ڇانو، ٿڌڪار. ڳوٺ معنيٰ سڪون. واهه ڙي واهه، ڳوٺ معنيٰ سڪون. السلام عليڪم. وعليڪم سلام. دادا ڪهڙا حال آهن؟ خوش آهين؟ ڀاء سڀ خير آهي، توهين ٻڌايو خوش آهيو؟ دعا آهي دعا. يار مونکي ٻڪري وٺڻي آهي توهان ڳوٺ مان ملي ويندي؟ توهان کي وٺڻي ها. ها ملي ويندي. پوء وٺرائي ڏيو. اهو رينج پنهنجي ڪيتري؟ 30 کان 35 هزار. 30 کان 35، 30 کان 35 اڇا. اهو نسل نسل ڪهڙو هجي؟ سنڌي هجي، وڏا وڏا ڪن هجن. سنڌي نسل هجي، ڪن وڏا هجن. رنگ؟ رنگ ڪهڙو به هجي. اڇا ۽ رينج توهان ڇا ڪيتري ٻڌائي؟ 30 هزار 35 هزار. 30 هزار 35 هزار، 35 هزار. ڇٽي تائين ملي ته؟ ها وٺنداسين. ستٽي تائين ملي ته؟ وٺنداسين بابا. ستٽي تائين وٺندي. ها هي جيڪو هيڏانهن آهي يار ها آهي پر اٺٽي تائين ملي ته؟ بابا وٺڻ ته آيو آهيان وٺنداسين نه. اوڻيتاليهه تائين ملي ته؟ وٺنداسين بابا وٺنداسين. وٺنداسين. ها يار 40 تائين ملي ته؟ وٺنداسين بابا 40 تائين وٺنداسين. 40 تائين وٺندي معنيٰ 40 41 نه ٿين. نه نه. 40 ٿين. ها يار اهو هاڻي ٿورو سوچڻ ڏي. ڳوٺ ٿورو خاشو آ هيڏانهن ڪنهن وٽ هئي ٻڪري؟ هي پاڻ رمضان ها رمضان وٽ ٻڪري هئي پر ان جون نه بيڪار ٻڪريون آهن صفا. ٻيو هي پاڻ جنيد ها جنيد جنيد وٽ ٻڪريون آهن پر خوشڙيون آهن ننڍيون آهن ڪن ننڍڙا اٿن. ٻيو ڪهڙو ذاڪر ذاڪر اڙي يار ان هينئر کپائي آ ڪلهه اچي ويا نه ڪلهه هتي ملي پئي ٻڪري. ٻيو وري ڪهڙو آ يار بي ٿورو اهو نه يار هتان ٻڪري ڪون ملندي. هتان ڪون ملندي نه. پوء ڪلاڪ کن مون کي مٿو هڻايو اٿئي ڪهڙو ڪم تنهنجو؟ پهرين ٻڌائي ڇڏي ها وڃي هليا. يار وڃي هليو آ مون سوچيو پئي من توکي خوشڙي ڪا ننڍي ڪا ڇيلڙو ڀلا ننڍڙو ڇيلڙو. اي يار هرو ڀرو مٿو ويو هڻائين. ڇيلڙو ڇيلڙو کپنئي ته آئون هينئر ئي ڪاهي اچان. ڇيلڙو منهنجو پنهنجو ڇيلڙو آ. ڀائو.